تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 160. این برنامه را هنرمندان حبیب‌الله بدیعی، منصور صارمی و جهانگیر ملک عهده‌دار هستند که قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.